عزوز سلامتنا تقبلون نايزا يوتيوب شانل تعزبتي كم يتصنحون نزوان زدلنا مزيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركزوا لحبريتاتات نابيتو مسلسعانو أقدموا مالأختو يدمان نوتيفيكيشن نهبت حكم زيناتات بوان نختكاتاتلون نايزا يوتيوب شانل سبسكرايب بمقبار نايدول ملكت متواغي ترسعون بريزنت أمريكا دونالد ترامب $1 مليون زخفلو فيزا وقعو جيروم بريزنت دونالد ترامب بوحدو $1 مليون كخفلو نزخلو هابتامات وصاتنياتاتم قلتوف فيزا أمريكا زهبو تنجميروم اتخاردين عدقتي نخلوم بقعة زتمرمرون سبات بغدتا زيقنت كرخبو كخلوميوم بتعمي زهنتو عبيت أمريكان كبانياتات أموداتا نتبوا غازيتمن وهبتو كحزي خول كبلوان ترامب بربع عم حبرا مرخبيتات قليتلوم ازي ام مجمرتان اي زعمت وقعو زغبرو جولد فيزا نتوم نتهاجر عبير بحاكم زهبو كري زخول سبات زوها فيزا مخانو وقعو مربب حبريتا نايت مدى بيحبر ازي منقس تهاجر كفليت نايسرح بفيزا موساخن سندا زيبلوم سدتنياتات مسكواغون حاويسوم ابلعلي إيميغريشن زوسدو سقومتات ابزحي للوان زمت زلو معباليم مدب جولد فيزا $1 مليون كفليت زحاتت كوينوم ازد ما اتول كسب نا امريكا بعبيو كمزتاكم زر مرتعوم كمزخون مسرح منبر فقار كوينو كمزا قلقلن مربب حبريتا نايتوت اني ملكتن نسرحتنياتات زمولو تكالات نقدي مستوسخ كفليت $2 مليون كخفلو دما يقددوم فلي مقدال قبري زهب بلاتينيوم زخونا اكال نايتخاردون ابقرب اوان $5 مليون كقرب مخانوم اتمربب حبريتا قليتلوم ككم كونتاتوخا نفسو وكفا ملكتي توسخ كفليت نمنقست كخفل كم زخل تغيشير كبالوم والكسبات كرمزأتو مملكتي مقمقامون زي ملس $15,000 ناي مسرح كفليت كخفلو يقددوم ازوت ان ورقاو فيزان مجمرتا جيزيم أول حلقاتي كابز قلت ندحار نغفيتاتات أقاتيمو كمزولون قلا أبالات ديمقراط زود نهابتامات والكسبات بزي فتحاو منقديم زربحي كبلو قاليت أميم ترامب نمجمرتا جيزي نتوت أبز غرب اللقوان اتون فيزاتات مستزتفلالي درجة أتاو زلوهم سدتنياتات أب أمريكا بقاوم نتكنبرولون كسار حنزوخولهم جرين كارد زمساسل مخانو قاليتيوم جرين كارد زلوهم سبات بتلم دو دحري حموش عامت زيقنت نمركا بقاعتي خونوم وركاو فيزا جن بفلاين لعلوت درجة سمويام زعلم مخانو بمقلاص ترامب افريت زخون سباتينا ندل كبل ياسميرلوم اتوم $5 مليون كخفلو زخلو سبات سراح كفتريوم ازغعا ببزحي كشيتيوم واقع دغاي دمايلوم ازوتن ممحدار ترامب نسدتنياتات مسغاغ لعل صغاتات ابزوفرو لزلو اواني زمت زلوم امريكا كابتن مبزحتن اب افريكا نما خلاي مبرغان زركبام 19 هاجرات مصول كسبات زغربو ناي إيميغريشن حطوتات دواب بيلاتولم بتوسخي منغستي اب حطو عقبا زوهابو كلهم مسانتات دواب بيلو اب تحت ممحدار بريزيدنت جو بايدن زصدقوا اشعات قدات كمرمرو مخانو قليصيوم ابورح مسكرم ترامب ناملكتي بروجرام فيزا H1B نخيلاتات وصاتنيا سراحتنياتات $100,000 كفليت كخفلوون تزاز فريمونيريوم ازو سنه او امريكا اوصا هاجرات زركبو تمارم تكانا تكنولوجي سنباده فطير يركبالهم دحيرو وايت هاوس اتقفليت ابزو وانا اوصا هاجرات زركبو حدث امركت تطرح كم زملكتا نصيريوم اسبانيا زيغاتات حبرت اوروبا زيكونوم بعبي فاينانساو وفري قلطف منبر فقال كرخبو زحجز ورقاو فيزا جولد فيزا زبل اسرارحا كتسرزو مدب اللوام بركز بل هاجرات ونز مدب زي سرزو ينزلوام بزحات افرتي زي مدب اب حدش بوتا حدش هيوت نمجمار ويدما امبوقل هاجروم كابزلو بوليتيكاو محبراوي كتباو صقام نمدام كم عدل يريوم غوسغوستي صربلشونا بوليتيكانياتات كن قبلنياتات نتسرعات نربحاتاتهم بزي قبو يتقاملو كمزلون واقاتات منبري ابايت كوسخ مخنيات يخون كمزلون ازدما نتا انقاديت هاجر ندقي عدي بتمتاتان واقا مشت ابايتي كي تقرب يقبرا كمزلون يتنققوم بخالي زينا كوميشن محدرا سقات حدقا إثيوبيا نبر متكو كاسا ماسرت تفريدوام كوميشنر محدرا سقات حدقا إثيوبيا نبر ايتم متكو كاسا بعلت غزون ولادمون بزتخصصلهم غبنات بالشونا غبنياتات كوينهم بمركابهم نماسرت تفريدوم ايتم متكو كاسا بعلت غزو ويزرو صوفيا جمالن غالم ويزرو ميلكا متكون تمال ربع علت حدا تحساس كتش 18 عام تمرتا قصاصرا غز بزغربلهم غبن كسي طفاتنياتات كوينهم كم زترخبوم زترخب حبريتا ملخت
ይፍለጥ ላዕለዋይ ቤት ፍርዲ ፌደራል ምድብ ልደታ ሓምሻይ መገባእያ ጉዳያት ብልሽውና ናይ ዓቃቢ ሕጊ መኽበዲ ቅፅዓትን ናይ ተኸሰስቲ መቕለል ቅፅዓትን ድሕሪ ምድማፁ ኣይተ ምትኩ ካሳ ብ13 ዓመት ጽኑዕ ማእሰርትን ብ50,000 ብር ቅፅዓት ንኽቅፅዕ ወሲኑ ብተወሳኺ በዓልቲ ቤት ኣይተ ምትኩ ወይዘሮ ሶፊያ ጀማል ብማእሰርቲ 8 ዓመትን 4 ወርሕን ከምኡውን 3,000 ብርን ክትቅፅዕ ቤት ፍርዲ ወሲኑሎም ጓሎም ወይዘሮ ሚልካ ምትኩ ድማ ብማእሰርቲ 5 ዓመትን 3,000 ብርን ክትቅፅዕ ወሲኑሎም ኮሚሽን ምሕደራ ስጋት ሓደጋ ኢትዮጵያ ዝነበረ ኣይተ ምትኩ ካሳ ብገበን ብልሽውና ተጠርጢሩ ብ6 ሓምለ 2014 ዓ.ም ኣቆፃፅራ ገዝ ኣብ ቀይዲ ከም ዝወዓለ ይዝከር ኣይተ ምትኩ ምስ ሃገር በቆል ትካል ገባር ሰናይ ኤልሻዳይ ብምትሕብባር ፈፂሞ ብዝተባለ ገበን ብልሽውና ተጠርጢሩ ከም ዝተኣስረ ምርመራ ገበን ፖሊስ ፌደራል ኣብቲ እዋን ገሊጹ ነይሩ እዩ ኣይተ ምትኩ ካሳ ምስ ትካል ገባር ሰናይ ብምምሽጣር ኣብ ዝተፈላለዩ ቦታታት ዘለው ተመዛበልቲ ከም ዘለው ብምምሳል እቲ ትካል ንዘቕረቦ ሕቶ ዝተፈላለዩ ቀረባት ረድኤት ንኽወሃብ ገይሩ ዝብል ከስ ቀሪቡሉ እዩ ኣኽባር ሕጊ ዳይሬክተሬት ጉዳያት ብልሽውና ሚኒስትር ፍትሒ በቲ ኮሚሽን ቁፅሪ ረድኤት ዝቕበሎ ብምግናን ዝተፈላለዩ ዓይነታት ረድኤት ካብ መኻዚኖ ብምውፃእ ንሓገዝቲ ንኸይበፅሕ ተሸይጡ ንውልቀ ጥቕሚ ከም ዝወዓለ ብምግላፅ ኣብቲ እዋን ክሲ መስሪቱ ነይሩ ኣብ ክልል ኣምሓራ ዓፋር ኦሮሞን ኣብ ናይ ቅድሚ ሕጂ ደቡብ ክልል ኣብ ዝርከቡ ማእኸላት ትካል ገባር ሰናይ ኤልሻዳይ ረድኤት ንተሓገዝቲ እንከየብፅሐ ብምሻጥ ንውልቀ ረብሕኡ ከም ዘውዓሎ ኣብቲ መዝገብ ክሲ ተገሊጹ እዩ ብኻሊእ ክሲ ድማ ልዕሊ 472.8 ሚልዮን ብር ብመልክዕ ድጋፍ ብፍቃድ ቀዳማይ ተኸሳሲ ኣይተ ምትኩ ካሳ ብኻልይቲ ተኸሳሲት ክፍሊት ከም ዝተፈፀመን ብሳሰይቲ ተኸሳሲት ወፃኢ ብምግባር ንውልቀ ጥቕሚ ብምውዓሉ ኣብ መንግስቲ ልዑል ክሳራ ከም ዝበፅሐኒ ተገሊጹ ብሽም ደቂ ኣይተ ምትኩ ካሳን በዓልቲ ገዝኡን ዝተገዝኡ ተሽከርከርቲ መንበሪ ገዛውትን ከም ዝተረኽቡን ኣብቲ መዝገብ ክሲ ተዘርዚሩሎም ነዚ ክሲ ክርኢ ዝፀንሐ ላዕለዋይ ቤት ፍርዲ ፌደራል ምድብ ልደታ ሓምሻይ መገባእያ ጉዳያት ብልሽውና ንሓሳባት መኽበድን መቕለልን ቅፅዓት ድሕሪ ምስምዕ እዩ ኣይተ ምትኩ ካሳ ብ13 ዓመት ጽኑዕ ማእሰርቲ ከሰር ፈሪዱ ዘሎ ኣይተ ምትኩ ካሳ ኮሚሽነር ኮሚሽን ምሕደራ ስጋት ሓደጋታት ኢትዮጵያ ኮይኑ ን7 ዓመት ኣገልጊሉ እዩ እቲ ኮሚሽን ብዝተፈላለዩ ተፈጥሮኣውን ሰብ ስራሕ ፀገማትን ንዝተጎዱ ዜጋታት ካብ ውሽጢ ዓድን ወፃእን ዝርከብ ሓገዝ ዘተሓባብር እዩ ኣብ ደቡብ ኢትዮጵያ ይርጋለም ዝተወለደ ኣይተ ምትኩ ካሳ ኮሚሽን ምሕደራ ስጋት ሓደጋታት ኢትዮጵያ ቅድሚ ምዃኑ ኣብ ክልል ደቡብ ስራሕቲ ውሕስና ምግቢ ሓላፊ ክፍሊ ምትሕብባር ነይሩ ኣይተ ምትኩ ኣብ 2019 ኣብ ትሕቲ ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት ተጣይሹ ኣብ ዝነበረ ላዕለዋይ ቤት ምኽሪ ተመዛበልቲ ውሽጢ ዓብዪ ኣባል ኮይኑ ተመሪጹ ነይሩ እዩ بخالي زينا بوليس أدوناي برهان زركبهم تيكتوكرات إثيوبيا أسيروم بوليس إثيوبيا كابالن سنة مقبارن تهاجر زوات زنور أكادنا بمخدان تأرتيريهم نزبالهم حموشة تيكتوكرات كم زعسر فليتلهم مزقو دايبس تحاز دما أدوناي برهان زركبهم تيكتوكرات أبكيد خمزة أتو تغليتلهم أبز حلف السهمون أب أديس أبابا سالساي جي باور تيكتوك كريتيف أوارد كيرن كلهم أبتاقرا محبرا مرخب تيكتوك بزتفلالي تحسطوتات بمقراب زفلتهم تتكمتي كمزة تساتفي فلتهم أب محبرا ميديا بزغربهم تحسطوتات زرارة بزخونا أدوناي أبت مدرخ نتيكتوك كريت أوف زير حويسوم بدمر 4 زتفلالي شلماتات بموساد تعويت نيرو بوليس فيدرال أبزوت أو مجلتي أتوم أبكيد زاتو من سياتم أبت مدرخ شلمات تيكتوك كابالن سنم قارن هزبي تيبيا وتساز خونا سبنتهم عركان زرقي أكدادنا تخدينهم أباد دباباي بغت تافنو تلفزيون هزبي أبت محلال فمدى مقربهم نهزب زنبوري قبل كاسيسلهم نادنا برهانوين مسب التحاز أبكيد أتيو متصرا يقبرلو كمزل حبير لهم بوليس محبرهم من رخبيتات بمتكام أبلع لمنسيات حصر بهالن مسرات زقبر تكبار نمكل خال سقومت موساد كغز المخانون قليتلهم تيك توك أب كم يتبع زبالة هاجرات بزح السبات ننقدي كمون منشي مزانا قعيرهم يتكامل يوم أب سوماليان كينان كالوت هاجرات أفريقاون أوشت إزركبوا بزحات منسيات ما حالة بوليتيكا وقسقوسات تحسطات نمزرقاهم كم زتكم اللي فلات تيك توك أب أفريقا نعبيز متزلو محبرة من رخو خينوم بركز زبالة هاجرات أفريقا بتمدرخ زفنو تحسطات قصة روي مما ياخ قبر لهم توعي نيرانين نابتغالي زينا مسن سجر منجستي إرتراق قدم منستر أبي حمد كم قمال كنت فوق كمينان زبالو مدار ملسيبهم بتخالي وجن ما قدم معلتات منجست بتسجنا إيدهم ذهابون سمع سلام فريمهم زتبهالونا مرة رحفان ومسر الشاسة بزتح حزون منجستي إرسرا مبرها قريب لهم قدم منستر أبي حمد أبكربا معلتات سلاتنا خم قمال كنرق فوق كمينا بالزبل تحني منيرهم يم نزم مدار أمل سزاب منجستي إرترا زمت زلو قناتات كل عيو بتسجنا نجارات كبعق من العلو خينموا أبناء مودات درجة مبتحو زري بالزبل قلي
ገሊጽሎም ካብዚ ብዝሓለፈ ከምቁማል ከናኣለኩም ኢና ዝብል ዘረባ እንታይ ክገልጽ ይኽእል ዝብል ብምልዓል እዚ ፍጹም ጸያፍን ከም ጌጋ ክሕለፍ ዝግባእ ነበረን ግና ናይ ብልጽግና መግለጺ እዚ ክብል መንግስቲ ኤርትራ ገሊጽሎም ካልእ መልሲ ዝሃባ ኣምባሳደር ኤርትራ ውድ ሕብራት መንግስታት ዝኾና ኣምባሳደር ሶፊያ ተስፋ ማርያም ድማ ብልጽግና ብሕልሚ እናነበረ ብጋህዲ ዝፈርስ ዘሎ ዝብል ሓሳብ ኣልዒለን ኣለዋ ናይ ኣብይ ኣሕመድ መደረ ኣብ ኢትዮጵያ ዘሎ ፖለቲካ ከም ዝወደቀ ዘርእዩ ዜጋታቱ ምስ ቁማል ምንጽጻሩ ካብ ሰብኣውነት ዝረሓቐ እዩ ናይ ብልጽግና ፖለቲካ ዜጋታቱ ከም ተባላዕቲ ዝቆጽር ይብል እቲ ዝወጽእ ሓተታ ካብ ወገን መንግስቲ ኤርትራ ካልእ መልሲ ዝተዋሃበሉ ጉዳይ ድማ ኣመራርሓ ፋኖ ማስረሰ ሰጠ ዝምልከት ኮይኑሎም እዞም ውልቀ ሰብ ኢዶም ድሕሪ መሃቦም ስምምዕ ሰላም ፈሪሞም ኣብ ዝተባሃለሉ ዕለት ንማዕኸናት ዜና መንግስቲ ብልጽግና መግለጽ እንትህቡ ግብጺ ንሻዕብያ ፈጢሩ ሻዕብያን ሕወሓት ፈጢሩ ሕወሓት ድማ ካልኦት ናይ ኢትዮጵያ ዕጡቃት ፈጢሩ ዝብል ዘረባ ክዛረቡ ተሰሚዖም ነይሮም ብምቕጻል ኢዶም ዝሃቡ ንዓሰብ ንሙማት ከም ዝኾነውን ምግላጾም ሓቢርና ነርና ኢና መንግስቲ ኤርትራ ዝሃቦ መልሲ ብሓፈሻ ብልጽግና አርቲፊሻል ሰላም ይብህጋሎ ዝብል ኮይኑ መንግስቲ ብልጽግና ኣብ ዝቕነ ከም ዓብዪ ዓወት ዘልዕሎ እዚ ስምምዕ ሰላም ብዝብል ዝጽዋዕ ጉዳይ ንሓቂ ምንዓቕ ይብል መንግስቲ ኤርትራ ዘውፅእ ሓተታ እቲ ሓቂ ምስ ሓደ ንገዛ ርእሱ ጥራሕ ደው ዝበለ ውልቀ ሰብ ስምምዕ ሰላም ከቲመ ምባል ብዝብል እውን ይውስኽ ካብ ሰፊሕ ማሕበረሰብ ኣምሓራ ወይ ድማ ሓይልታት ፋኖ ምንም ዓይነት ስልጣን ምምኽኻር ኮነ ውክልና ኣይነበረን ብልጽግና ግን ናይ መስረሻ ሰጠ ናይ ውልቀ ውሳነ ብሄራዊ ኣጀንዳ ገይሩ ናይቲ ውልቀ ሰብ ኢድመሃበ ናይ ኣሻሓት ድሌት ኣምሲሉ ይቐርባሎ ብዝብል ድማ ይቕጽል መንግስቲ ኤርትራ እዚ ዕርቂ ኣይኮነን ናይ ፖለቲካ ድራማ ይድሕር ምባሉ እዚ ድራማ ድማ ኢድና ይንህብን ዝበሉ ተዋጋእቲ ንምኽሳስ ሕብረተሰብ ንምንቃፍን ጸረ ሰላም ብዝብል ንምግላል ከም ፕሮፓጋንዳ ዝጥቀመሉ ብዝብል አብርሂሎም ኣብ ኢትዮጵያ ዘሎ ምግምማዕ ንምሽፋን ከምዚ ዝኣመሰሉ ተግባራት ምፍጻም ናይ ብልጽግና መግለጺ እዩ ብልጽግና ብሕልሚ እናነበረ ብጋህዲ ግን ይፈርሳሎ ብዝብል ድማ መንግስቲ ኤርትራ ኣብ ዘውፅኦ ሓተታ ገሊጹ ይርከባሎ ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ንሰገር ዓሰብ ናይ ወሎይ ብዝብል ኣቶ ኣባዱላ ገመዳ ተዛሪቦም ዓሰብ ናይ ኤርትራ ኮይኑ ኣይፈልጥን ብኸመይ ከም ዝኸዳ ኣይፈልጥን ክብሉ ድማ ተሰሚዖም ኣለዉ ናይ ብልጽግናን ኣብ ከባቢኦም ዘለዉ ሰባትን ፍኻራታት ቀጺሉ ኣባዱላ እውን ክነጥፋኣኩም ኢና ክብሉ ተሓንዮም ኣለዉ ነበር ኣቦ ወንበር ኦህዴድ ኣባል ቤት ምኽሪ ወከልቲ ህዝቢ ዝኾኑ ውልቀ ሰብ ንመንግስቲ ብልጽግና ንምውዳስ ናብ ዓሰብ ንምዝማት ከለዓዕሉ ተራእዮም ኣለዉ ኣባዱላ ገመዳ ዓሰብ ናይ ኤርትራ ኣካል ኣይነበረን ዓሰብ ናይ ወሎዩ ብኸመይ ኩነታት ተለዊጡ ንዓይውን አይርዳንን ክብሉ ተሰሚዖም ኣለዉ ዓሰብ የወሎ አካል በነበረው የክፍለ ሀገር ክፍፍል ማለት ነው እንዴት ሆኖ ነው ነገሩ በሙሉ የተገለባበጠው ለራሴ የማይገባኝ ይሄ ሆነበት ዋና ምክንያት ሁሉም አጀንዳውን ተጠቅሞ ቺን ሀገር ለድህነትና ለእርስ በርስ ሁከት ዳርጓት እንዲቀጥል ስለሚፈልግ ብቻ ነው አቶ አባዱላ ገመዳ ኣብ ኤርትራ ካብ ዝተማረኹ ሓደ ምዃኖም ድማ ይፍለጥ እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደለናይ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንረኸብ ሰላም